بلے من چہ بلوچ قوم ءَ ہمے گلہ ءَ کنین، ہمے بے صبری ءِ دعوی ءَ کنین، ہمے مخلوق مرچی مولانا ہدایت الرحمان صاحب ءِ ہمراہداری کرت۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ چیزے روچ ساری وزیر اعلیٰ بلوچستان میر قدوس بزنجو و بلوچستان حق دو تحریک ءِ سروک واجہ مولانا ہدایت الرحمان ءِ گوما ملاقات کت۔ ہرچی کہ حق دو تحریک ءِ لوٹتاں، قدوس بزنجو ءَ لوٹانی پیپرانی سرا دستخط کت و آناں جلد از جلد پورا کنگ ءِ وعدہ کت۔ آیا چہ رند مولانا ءَ دھرنا ختم کنگ ءِ جار جت۔ دھرنا ختم بوگا چہ رند سوشل میڈیا پوسٹانی یک ٹرینڈے بندات بوت۔ ہر یکے ءَ وتی حساب ءَ تجزیہ کنگ شروع کت۔ چیزے گوشگ انت کہ بایدیں مولانا ہدایت الرحمان اے حکومت ءِ دیما دست چست مہ کتیناں و چیزے ءَ لکھتا کہ مولانا زر زرتا و چیزے گوشگ انت کہ مولانا بہا بوتا۔ اے درگت ءَ مکران کراچی ٹرک ایسوسی ایشن ءِ جنرل سیکرٹری حاجی سفر رخشانی ءَ سوشل میڈیا یک وائسے شنگ کتگ کہ من افسوس بیت بلوچ قوم ءِ اے حرکت ءِ سرا، ہما کہ مئے رہبر بوتگاں، ایم پی اے، ایم این اے بوتگاں، ہما بلوچستان و بلوچستان ءِ عوام بزگ کتگ، آناں شما نہ گندے۔ بلے ہمے مرد کہ 32 روچ ءَ بلوچستان ءِ حق ءِ واستہ دھرنا دیگا بوتگ، بلے شما ایشی سرا الزام جنے کہ اے بہا بوتگ۔ من افسوس بیت کہ مولانا ءِ وڑیں شخصیت ءَ را شما اے وڑیں ہبر گوشے۔ آئی ءَ وتی وائس توکا دگہ چی گوشتگ، بیا اشکنیں، بلے آئی چی پیسر اگاں شما چینل سبسکرائب نہ کتگ، چینل ءَ سبسکرائب کنے، ویڈیو لائک و شیئر کنے۔ سلامت باتے۔ ما حاجی محمد سفر رخشانی گپ جنگا اوں۔ مکران کراچی ٹرک اونر ایسوسی ایشن ءِ جنرل سیکرٹری۔ افسوس ءِ گپ انت کہ اگر مردم بلوچ قوم ءَ را وتی ءَ را بدقسمت بگوشیت، آ یک سکیں کمزوری او نالائکیں الفاظے و آئی ءِ استعمال کنگ ہم قابل حقیقت برداشت نہ بیت۔ بلے من چہ بلوچ قوم ءَ ہمے گلہ ءَ کنین، ہمے بے صبری ءِ دعوی ءَ کنین، ہمے مخلوق مرچی مولانا ہدایت الرحمان صاحب ءِ ہمراہداری کرتا و آئیگی 32 روچ ءَ روچے 50، 60 ہزار مردم، 20 ہزار مردم، 10 ہزار مردم، 1000 مردم ءَ وہ کمتر ہچ ٹائم ءَ نہ بوتا۔ بلے افسوس ءِ گپ انت کہ مرچی اے وڑیں شخصیت ءَ را سنگت الزام جناں واجہ مولانا بہا بوتا۔ اڑے آ مردم کہ بہا بنت و شمئے چم پچاں، آیاں 30، 30 سالا مارا شمرا لٹتا اور مئے گوں شمئے رہبری اش کرتا و ایم پی اے و ایم این اے بوتگاں۔ شما آیانا الزام نہ جنے کہ ہر سالا کئے گوشی واجہ ما اش تو معافی لوٹیں، بلوچستان و بلوچستان ءِ بزگیں عوام ہمے الفاظ ءَ استعمال کن کہ بلوچستان، بلوچستان ءِ بزگیں عوام۔ واجہ منی حالا بزگیں عوام اور بزگیں بلوچستان ءِ مخلوق اگر تباہ بوتا تئی وڑیں نااہلیں، نالائکیں، دلالیں ایم پی اے، ایم این اے حوالہ ءَ بوتا۔ پرچا کہ تو شتا اودا وترا صاف و سترا کرتا، وتی بینک بیلنس ءَ را کربوں روپی بنائینتا و تیوگیں دنیا را تو وتی غلام بنائینتا، آئی ءَ را پنڈوک بنائینتا۔ بلوچان من شمارا پیغام دئیگ لوٹیں، بلوچے بلوچستان ءِ کجام کنڈ و دمگاں نشتا، بلوچستان ءِ کجام کر و دمگاں لبز بلوچ بہ بیت یا دگر بہ بیت۔ من شمارا گوشاں کہ اگر مروچی شمئے بلوچ قوم ءِ آواز اگر شتا، گڑا ہمے خدا ءِ برکت ءَ، ہمے مولانا ہدایت الرحمان صاحب ءِ برکت ءَ، اور مروچی ترا دنیا زانگا ایں۔ اے دلال تئی ایم پی اے، ایم این اے آں ترا دنیا را پیش نہ داشتا، بلے مروچی ہمے مردا محنت کرتا، دنیا را تئی تکلیفیا را رسینتگے۔